الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ واجہ جست کتا کہ میت وفات بوتا، آئی دیما اوشتیں یا پوٹو دیما اوشتیں یا کہ دگہ انچی کہ اے متعلقہ۔ اش جواب ہمشی کہ دین اسلام میت احترام کن، اوشی تو شریاں بیان بکن اور میت خرابیاں بیان مکن۔ اور ہما راہ رہبند نیکیں صالحیں شتائے برو، پائی واسطہ دعا بکن، پائی واسطہ صدقہ و خیرات بکن، آئی بے حال مکن۔ بلے اے طریقہ کہ آئی پوٹو دیما ایر کن اور یک ساعتے کمکیں وہدا خاموش بی و بوشت، گو عاجزی، گو انکساری، گو احترام، یا کہ آئی پوٹو ایر کن و ہما جاگہ کہ وفات بیتا یا جنگ بیتگ، آئی پوٹو ایر بکن، آئی سرا آس روک بکن، موم بتی روک بکن، پل ایر بکن، یا ہما جاگہ یا آئی قبر سرا ہفتگ سرا روگ یا کہ اے سال و پرا سال ہنچو کنگ، اے درست ناجائز اور اے بدعت۔ تو اے مئے نہ پت پیرکی رسمے اور نہ دینے، بلکہ اے رسم و رواج چہ کفاراں، چہ مشرکیناں، یہود و نصاراں چہ ما گپتگ۔ اور اے چیزے وہدیں کہ اے ہستیں اور زیادہ بیگائیں، بایدیں کہ ما اے رہبندہ یلہ بکنیں، پرچہ کہ اے دین مخالفیں، اسلام مخالفیں۔ اور مئے وتی جندے ہم رہبند و رسم و دود و ربیدگ اے مئے توکا نبیتگ۔ اے ہنی چندے سالیں کہ ما گندگائیں۔ چد پیش مزنیں مزنیں مردم وفات بیتگ، شتگاں، جنگ بیتگ انت، بلے کس ءَ چو نہ کتا۔ تو لہذا اے غیر مسلمانی طریقہ ایں اور اشی سبب بازاں، یکے ہمشیں کہ بازیں جہالت اتکگ اور دومی ہمشیں کہ دین اسلام ءَ چہ دیری اتکگ۔ سیمی ہمشیں کہ کفار و غیر مسلماں گوں ہور توری زیادہ انت اور چارمی ہمشیں کہ ادا خواہشات پرستی بیتیں، ہرچی کہ دل لوٹی گوشی ما کناں، نچاری کہ ادا رسول او دین اتباع یا کہ اللہ اتباع ہستیں یا نیستیں یا اللہ راہبند رسول دین خلاف انا۔ لہذا اے طریقہ منی برات واجہ و عزیزاں، منی مات و گہاراں کہ پوٹو ایر کنگ اور آئی پدا موم بتی روشنا کنگ یا کہ اوشتگ خاموشی ءَ احترام واسطہ، اے درو بدعات ہاں، اے جائز نہ ہاں اور اے گناہ ہاں۔ اے چیزاں چہ بہ بچے اور اشتوکا شک نے کہ میت مردم دوست بی، میت وتی انسان ہستن کہ جنگ بتا، ظلمش کر دوست بندرو، اے آئی فائدہ نہ دنت اور نہ کہ مارا فائدہ دنت۔ آئی ہمیں فائدہ دنت کہ واسطہ دعا بکنے، آئی واسطہ اللہ کرا بلوٹے۔ حقیقتاً خیر خواہ دوستیں مردم ہما ہیں کہ آ وت ہر وقت میت واسطہ، آئی واسطہ دعا بکن اور آئی واسطہ خیر بلوٹیت، اللہ چہ مغفرت بلوٹیت۔ تو اے ہمیں چیز کنگیاں کہ آئی فائدہ دیاں۔ اور مارا چی فائدہ داں؟ مارا ہما فائدہ داں کہ اگاں آ شریں انسانے بیتگ اور اگاں شریں رہبندے شتگ اور آئی اگاں شریں تعلیم بیتگ، تعلیم داتگ، تو ہما رہبنداں بریں، ہما اخلاقاں بزیریں، ہما کرداں بزیریں۔ سر پوٹو ایر کنگ اے چیز اے درو بدعات ہاں، اے جائز نہ ہاں، اے چیزاں چہ مردم ببچی، یا اللہ ناراض کننت۔ وقتی کہ اللہ جل جلالہ ناراض بیت، اللہ مدد، کمک آ دیر بیت، اللہ آ مردم یلو کنت۔ دعا ہیں کہ اللہ دین اسلام سرا عمل توفیقا بداں و بدعات و خرافات مارا دیر بکنات۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔